بی بی مریم فرشتہ را دی او چوس کئی او دا غینا دا بی بی حمل کی او لگی را دی پس بیا دا اولاد دا پیدا کدو تکلیف محسوسی دا بی بی دا بیت المقدس نلار صحرا تو وطا شرمیگی چی خدا دا پسکیگی زبا خلقو تا جواب سور کوما او اتمیل لری تلی دا او اتمیل لری بیت لحم یو دیره دیتم دا تلیو دا دا عیسائیانو دیر لوی بزرگ عبادت خانہ دا کم دے چی عیسیٰ علیہ السلام پیدا شوے رے آلتا دا لولی پاکیان ناسی نے انجیل تلاوت کئی آلتا کی دا بی بی اولاد پیدا کی او بی بی دیر لوی پریشانہ دا اللہ تعالیٰ ورطوئی چی حزی الیکی بجز النخلت تساقط علیکی رطبا جنیہ جب تمہیں خزی اولاد سے پیدا کی گی دیتا گرم خوراک بیڑی خی اللہ کا گھر میں ساتھی میں ورطا کجوری ورکی ورطا دا اللہ تعالیٰ ورطا بی بی دا کجورا اخودا و اوچا کجورا و بی بی چا ورطا لاس کو مغمال پانی پچوشو مغمال کجوری پچوشو کجوری پی بیارا پریم وطی او بی اللہ دیر ورکی چی مس تانا سردار پیدا کو تحت کی سریعہ او بیا دا شرمیگی چی خدا دبا بیت المقدس سسنگزم زکریا علیہ السلام تبا مقصنگنی سما او غنور دما دا پلار شاگردان بسوئی شرمیدہ لیکن اللہ تعالیٰ ورتے ورشا او اللہ تعالیٰ ورتے تجویز خی چی کسوک دربانے اعتراض کئی اشارہ ورتکو او خلق تو آیا انی نظرت للرحمن صوما خلق مارو جنی ولیدہ فلن اکلم اليوم انسیا خلق سرد خبرنکو فاشارت الیہ خلق ورتے اے مریمی دا بچے دکم نے نراڑو ما کانا ابوک امرأ سوئن وما كانت امك بغية پلار خستا لوی ولی اللہ دیر شوے دے او مور خستا دیر لوی استاد و دا بچے دے دا کم دے نراڑو فاشارت الیہ بی بی مریم بچی تے اشارہ کا خلق پہ اعتراض کچھ کیف نکلم من کان فی المہد صبیا اگر وڑو کہ معصوم چستا پغیق کے لئے منگا داگا سر سنگا خبری ہوتی بس عیسیٰ علیہ السلام نمور پغیق کی تقریر شروع کو انی عبداللہ عیسیٰ علیہ السلام دا دور دا معصوم آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنتو واوصانی بالصلاة والزکاة پورے تقریر چیزا دخلے بندے ما اللہ بما تا نبوت را کئی اللہ بما من کتاب نہ دے لئی تمام دنیا خاموش نو دا یوسف علیہ السلام صفائی یو معصوم کئی او دا بی بی مریم صفائی دا غفل بچے پغیب کی کئی او دا ام المومنین حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ صفائی اللہ تعالیٰ دا آسمانوں نہ دے لئی